السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، أفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا إنك أنت السميع العليم. اليوم إن شاء الله سنتحدث عن درس جديد وهو حول العمل work. Now as you can see, the noun for this is العمل. So the verb for العمل is يعمل. And we know how we can work الفعل يعمل with all the pronouns مع الضمائر. So we say هو يعمل هي تعمل أنت تعمل أنت تعملين أنا أعمل نحن نعمل. Okay. And we remember when you'd like to ask someone you use أنت. So if I'd like to ask with the verb, which question I use with the verb? ماذا؟ ماذا تفعل؟ This is the rule. ماذا تفعل؟ In this case, if I'd like to ask someone, what I say? Using this. ماذا تعمل؟ ماذا تعمل؟ ماذا تعمل؟ And how I answer it? أعمل. أعمل. Now, أعمل, here you can put after it two things. You can talk about your occupation, your professionality, or you can talk about where. So if I'd like to talk about where, what shall I put after أعمل? في. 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 Now, most of the people, they might work in a company or other things like hospital, school, government. So, أعمل في. Now, if you are working in a company, you say أعمل في شركتي. Two questions. The first one is, when you say fi sharikati, wouldn't the question be aina rather than mada? You can say aina ta'amalu a'amalu fi sharikati. Okay. No. And the second question is, here he says mada ta'amalu, and the answer is a'amalu muhandisan. So in English, if you translate to English, if you say... I work as an engineer. Yeah. Is that what it means? Yes. Yeah, because if you say in English, I work engineer, doesn't sound right. Yeah. But there's some articles, doesn't, it's not in Arabic, like is. Implicit in Arabic. Yeah. So like, we say, huwa tabibun. In English, he is a doctor. In Arabic, there is no equal to is. Okay. Now, I can say أعمل في شركة or I can say أعمل طبيبا. Why is it mentioned? We said all the time the verb after the noun after أفعل must be منصوب. Is it the object of the verb طبيب? Yes. أعمل طبيبا. أعمل طبيبا. Like أريد أقرأ. ماذا تقرأ؟ أقرأ كتابا. ماذا تعمل؟ أعمل طبيبا. So when you say أفتح بابا. ماذا تفتح؟ أفتح بابا. So باب is the object of opening. No. Or أفتح الباب. You can say. So بابا or الباب. Okay. If you are talking about general, you say أفتح بابا. Okay. You talk about specific, أفتح الباب. Okay.
نعم. So in that context, باب is the object of the verb. نعم. Opening. نعم. But how can doctor be the object of the verb? Here, it's not real object. It's not مفعول به actually. So we cannot say it is مفعول به. It is here حال. They call it حال. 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 So anything that follows the verb is. But yes, I'd like everyone to get the idea that all the time in Arabic, after أفعل, any verb goes with the pattern أفعل, the noun after it must be منصوب. Might be مفعول به, might be حال, different situations. So, ماذا تفعل, ماذا تعمل, أعمل في شركة, or أعمل طبيبا. And you can say, أين تعمل, and I can say, أعمل في شركة. But I can answer, أين ماذا تعمل؟ أعمل في شركة. أعمل في مدرسة. Or, I can say, أعمل مدرسا. So we learned previously some occupations. We learned, who can remind me? مدرس. Some مدرسا. مهندس. معلما. مهندسا. طبيبا. تاجرا. بواب. Okay. So تاجرا طبيبا. So I will ask you now and give yourself a job. So ماذا تعمل؟ أعمل تاجرا. أعمل تاجرا. ما شاء الله. ماذا تعمل؟ أعمل مهندسا. ما شاء الله. أعمل مهندسا. ماذا تعمل؟ أعمل مدرسا. مدرسا. ما شاء الله. Anything else؟ ها؟ Yes, ياسر. ماذا تعمل؟ أعمل معلما. أعمل معلما. أعمل طيبا. طيارا. طيارا. أعمل طيارا. ما شاء الله. He's like to go to the air. Okay. أعمل طيارا. أعمل إماما. أعمل شيخا. أعمل شيخا. أعمل وزيرا. وزيرا. نعم. أعمل وزيرا. ما شاء الله. أعمل وزيرا. أعمل رئيسا. If you're president. Okay. So the thing is, the word after أعمل all the time must be منصوب. Must be منصوب. Now when you would like to talk about the place, you say أعمل في. أعمل في شركة. And here شركة, is it نكرة or معرفة? Can you remember? It's نكرة. نكرة, because it doesn't have أل. But if we, both of the people who is asking and answering knows which company, he can say أعمل في الشركة. أعمل في الشركة. Now, if we are living in Luton and there is only one hospital, so أين تعمل? He can say أعمل في المستشفى. المستشفى. So, يعني إذا كان السائل والمسؤول يعرفون المكان, you can put أل. أين تعمل? أعمل في المستشفى. Now here, because me and you knows what we are talking about. But if there's in Luton five hospitals, then I have to specify. Then I have to say, أعمل في مستشفى. مستشفى الولادة. Or أعمل في مستشفى الحكمة. If the name of it is الحكمة. Or الجامعة. مستشفى الجامعة. ومستشفى القلب. لا وداء. الولادة. الولادة. لا وداء. الاندي. الاندي. مستشفى لوتون. مستشفى لوتون. So,
what I like you to understand. When you are talking about specific thing that both of سائل والمسؤول يعني the one who's asking the one who's answering الذي يسأل والذي يجيب يعرفون المكان نقول المستشفى المسجد for example شيخ اسمه مستشفى ممنوع من الصرف نعم اسمه مستشفى ممنوع لا لا ليس ممنوع من الصرف هو آخر الألف مقصورة ولا تظهر عليه الحركة The حركة doesn't appear anywhere ends with ألف مقصورة doesn't take any حركة. الآن for example if in Luton there is one masjid and I met it's only one masjid in Luton I met Abu Maryam and mashallah with this beard I told mashallah he's an imam so ماذا تعملوا قال أعمل إماما أين تعمل؟ لسي أعمل في المسجد. Now when he answer أعمل في المسجد, that's enough for me, because I know only there is one masjid. But now because mashallah in Luton there is 12 masjid. Well, you know he goes to only one masjid. So I say, then he has to say أعمل في المسجد. He will say now, no. What he will say? مسجد الغرباء. أعمل في مسجد الغرباء. Or أعمل في مسجد الجلال or أعمل في مسجد المدينة or أعمل في مسجد النوري and so on. So this is how we use here because شركة okay there is many. General. So أعمل في شركة. So if we have in the area many مدرسة ماذا تعمل؟ أعمل معلما. أين تعمل؟ أعمل في مدرسة. He doesn't want to say which one. خلاص أعمل في مدرسة. If he'd like to be specified, then he will say أعمل في مدرسة شجرة الزيتون. Or أعمل في مدرسة الحكمة. Or أعمل في مدرسة رابية. Or no. Someone says أعمل معلما. And if he's just going to say في مدرسة, it's going to be understood because if you're a teacher, it's going to be in the school. No, he'd like to know where. Yeah. If you say, if you'd like to say where, أين, أين تعمل, then you have to be specified. You have to add a word to the noun. It will be مضاف and مضاف إليه in this situation. مضاف and مضاف إليه. مستشفى الولادة. مدرسة الحكمة. مسجد الغرباء. وهكذا. أو شركة. You can say شركة الدواء medicine company or شركة الهاتف okay this is how we use this now so this is the first thing in this lesson how we are asked كيف نسأل الآن ماذا نقول ماذا تعمل ماذا تعمل and when you answer you say أعملوا بعد كلمة أعمل اسم منصوب أعمل طبيبا أعمل مدرسا أعمل مهندسا أعمل إماما أعمل تاجرا أي شيء الآن about the location المكان أعمل فيه أعمل فيه if you'd like to talk general you just say the name أعمل في شركة if both of you knows what you are talking about, you put al. أعمل في المدرسة. There's only one مدرسة. أعمل في المستشفى. أعمل في المسجد. أعمل في الحديقة. Now, if there is more than one, then you have to give the name as مضاف مضاف إليه. So, أعمل في مستشفى الولادة. أعمل في مدرسة الحكمة. أعمل في حديقة وودين بارك أعمل في حديقة ستوكول تقولي and so on واضح هذا يا إخوان؟ نعم واضح طيب then we'll move to the second part you
usually when the people they talk about work, they talk about the hours. We learned how to ask about how many. What's the word? Can. And we know the meaning of hour. ساعة. Because I remind you. دقائق. نعم. دقيقة. كم دقيقة. طيب. الآن. I just remind you of the rule of the name or the noun after كم. الاسم بعد كم يجب أن يكون مفرد نكرة منصوب. Remember all the time these three conditions. ثلاثة شروط. الاسم بعد كم يجب أن يكون نكرة مفرد منصوب. نكرة مفرد منصوب. So here I don't say كم الساعة تعمل. I say كم ساعة. كم ساعة. Now after كم ساعة I have to use the verb. So what's the verb? تعمل. كم ساعة تعمل؟ Now some people will ask, يعني بعض الناس يسأل about اليوم or الأسبوع. So if I'd like to ask about the week, what should I say? كم ساعة تعمل في الأسبوع؟ كم ساعة تعمل في الأسبوع؟ شيك هل الأسبوع مفرد يا جم؟ لا مفرد، كلمة مفرد. ما جم؟ أسابيع. And إذا أردت أن أسأل عن اليوم، what shall I say؟ ماذا أقول؟ كم ساعة تعمل في اليوم؟ كم ساعة تعمل في اليوم؟ كم ساعة تعمل في اليوم؟ كم ساعة تعمل في الأسبوع؟ أنت يا ياسر كم ساعة تعمل في اليوم؟ أعمل ساعة خمسة وعشرة في الأسبوع. خمسة عشرة ساعة في الأسبوع. ستة عشرة خمسة. 15. So أعمل خمسة عشرة ساعة في الأسبوع. 15. أعمل خمس عشرة ساعة في الأسبوع. وأنت؟ أعمل تسعة وثلاثون. تسعة وثلاثون. في الأسبوع. نعم. أعمل تسعة أو تسعة وثلاثين ساعة في الأسبوع. أعمل تسعة وثلاثين ساعة في الأسبوع. كم ساعة تعمل في اليوم؟ أعمل ثمانية ساعات. ثمانية ساعات. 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 Remember this rule, this simple rule. When you talk for the numbers from 3 to 10, it's the opposite. The opposite and المعدود is جمع. Must be جمع. So you say أعمل ثماني ساعات. If you talk about five, أعمل خمس ساعات، ست ساعات، سبع ساعات، ثماني ساعات، تسع ساعات، عشر ساعات. So المعدود here, the counted item, must be جمع from 3 to 10. من ثلاثة إلى عشرة. المعدود يجب أن يكون جمع مجرور. جمع مجرور. So أعمل ثلاث ساعات، أعمل أربع ساعات، أعمل خمس ساعات، ست ساعات، سبع ساعات، ثمان ساعات، تسع ساعات، عشر ساعات. So أعمل، أبو مريم قال أعمل ثمان ساعات في اليوم. دروس قال أعمل تسعة وثلاثين ساعة
في الأسبوع. أبو مريم قال في اليوم، وياسر قال أعمل 15 ساعة في الأسبوع كذلك. الآن the people، يعني الناس عندما يعملون، بعضهم like it، بعضهم don't like it. So the word for like، تحب. يحب. نعم. So يحب في العربية، في اللغة العربية، يعني كلمة يحب it can means love and like. So when it comes to people it can say both of them. So I say to my النبي صلى الله عليه وسلم أخبرنا أن إذا أحب أحدكم أخاه فليخبره أنه يحبه. So when you like, when you love your brother, tell him that أنا أحبك في الله. And عندما تحدث النبي صلى الله عليه وسلم عن السبعة الذين يظلهم الله تحت ظله يوم لا ظل إلا ظله، قال اثنان تحابا في الله عليه اتفق وفيه افترق، أو كما قال النبي صلى الله عليه وسلم. So this is the meaning of الحب. الحب في الله. And الله سبحانه وتعالى قال يحبهم ويحبونه. إن الله يحب الصابرين، يحب المحسنين. So الله سبحانه وتعالى، الله يحب المتقين. So this is the love here. And when it comes to items, يحبو doesn't mean love. It means like. Even I understand that people, when it comes to food, يحبو. So Abu Maryam مثلا يحب الطعام ويحب الكباب وهكذا. Okay? يحبو, they really love it. Okay? But someone, he likes reading. يحب القراءة. هذا يحب القراءة. يحب الكتابة. Someone likes sleeping. يحب النوم. Someone likes money. يحب المال. الله سبحانه وتعالى said, قال وتحبون المال حبا جما. الله سبحانه وتعالى said that people they like money so much. نعم. تفضل كنت تريد أن تسأل. هل تريد أن تسأل؟ تريد No? هل تحب You like to ask something? No. Okay. طيب. الآن فهذا كلمة يحبه. فأنا أسأل مثلا ياسر هل تحب عملك؟ نعم أحب عملك. أحب؟ عملي. عملي. هل تحب عملك؟ نعم أحب عملي. Take it. نعم أنا أحب عملك. نعم جزاك الله خير وأنا أحب عملي. أسأل الله أن يتقبل. أسأل الله أن يتقبل. نعم. Do you like your job? I like your job. هل تحب عملك؟ نعم أنا أحب عملي. أحب. أحب عملي. نعم. هل تحب عملك؟ الحمد لله نعم أحب عملي. أنا أحب عملي. As I said, you can also use أحب. So أنا أحب أبي. أنا أحب أخي. أحب أختي. أحب زوجتي. أحب جدي، أحب صديقي، أحب أخي في الله. All this you can use. أحب أزواجي. زوجاتي. زوجاتي. So to say. You wish. To say I love you for the sake of love, really, أنا أحب people. أنا أحبك في الله. أبو مريم is my second wife. نعم. So you can say to your brother, أخي أنا أحبك في الله. And he can say, أحبك الله الذي أحببتنا فيه. أحبك الله. الذي أحببتنا فيه. There's a brother who works with me. Once I went to him and said, at work, I love you for the sake of love. Because Prophet said, if you love someone, you should tell. And he said, that's fine, but maybe you should say it in private. نعم. يعني
Subhanallah, Islam encourage people to make the relation between them very strong. And this is how the Sahaba radhiyallahu alayhim, they love the Prophet sallallahu alayhi wa sallam, and they love each other. And this is why they were successful. So, can I just mention something? There was listening to the seerah, and there was an incident when Ali he was sent as a governor in Yemen, and there was a companion who, they came back and complained about him to the Prophet. So, and while he was complaining, there was another companion saying, yes, that's correct. And when it's finished, Prophet asked the companion, so do you not like Ali? And he said, no. Then Prophet said, love Ali. And then he said, I've never loved anyone more than I loved Ali since that day. Yes. Okay. So, هذا هو الحوار الأول. الحوار الأول عن العمل وعن عدد ساعات العمل وأيضا هل تحب عملك أو لا تحب عملك. هذا هو الحوار الأول في هذا الدرس. الآن نقرأ الحوار إن شاء الله و تكونوا قد فهمتموه بشكل جيد إن شاء الله. الآن أنا أقرأ وأنتم ترددون إن شاء الله. بسم الله. الحوار الأول. عثمان، أعمل طبيبا، ماذا تعمل أنت؟ أعمل طبيبا، ماذا تعمل أنت؟ أعمل مهندسا، أعمل مهندسا. أين تعمل؟ أين تعمل؟ أعمل في شركة، أعمل في شركة. أين تعمل أنت؟ أين تعمل أنت؟ أعمل في المستشفى، أعمل في المستشفى. كم ساعة تعمل في اليوم؟ كم ساعة تعمل في اليوم؟ أعمل 8 ساعات في اليوم، أعمل 8 ساعات في اليوم. وكم ساعة تعمل أنت؟ وكم ساعة تعمل أنت؟ أعمل 7 ساعات، أعمل 7 ساعات. هل تحب عملك؟ هل تحب عملك؟ نعم أحب عملي، نعم أحب عملي. أنا أحب عملي أيضا، أنا أحب عملي أيضا. أنا أقرأ الآن مع ياسر ثم تقرأ. أنا عثمان وأنت علي. أعمل طبيبا، ماذا تعمل أنت؟ أعمل مهندسا. أين تعمل؟ أعمل في شركة. أين تعمل أنت؟ أعمل في المستشفى. كم ساعة تعمل في اليوم؟ أعمل 8 ساعات في اليوم. وكم ساعة تعمل أنت؟ أعمل 7 ساعات. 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 هل تحب عملك؟ نعم أحب عملي. أنا أحب عملي أيضا. تفضل. أعمل طبيبا، ماذا تعمل أنت؟ أعمل مهندسا. أين تعمل؟ أعمل في شركة. أين تعمل أنت؟ أعمل في المستشفى. كم ساعة تعمل في اليوم؟ أعمل 8 ساعات في اليوم. وكم ساعة تعمل أنت؟ وكم ساعة تعمل أنت؟ أعمل 7 ساعات. هل تحب عملك؟ نعم أحب عملي. أنا أحب عملي أيضا. ما شاء الله ما شاء الله. أوكي. الآن الحوار الثاني يا إخوان هو يعني مجموعة من الطلاب كل واحد منهم يدرس مادة معينة. كل واحد من هؤلاء الطلاب يدرس مادة معينة. Everyone of them studying different subject. So, انظروا إلى الصورة. Here at the, can you see the pictures? الصورة الأولى كلية الطب. ما هي الصورة الأولى؟ كلية الطب. كلية الطب. الصورة الثانية كلية الصيدلة. فارماسي.
كلية الصيدلة. الصورة الثالثة ما هي؟ كلية التمريض. الصورة الثالثة ما هي؟ كلية التمريض. دين الصورة الرابعة كلية الهندسة. ما هي الصورة الرابعة؟ كلية الهندسة. كلية الهندسة. الصورة الخامسة كلية الطيران. كلية الطيران. ما هي الصورة الخامسة؟ كلية الطيران. كلية الطيران. والصورة الأخيرة كلية التربية. كلية التربية. كلية التربية. الآن هؤلاء الطلاب يدرسون في الجامعة في هذه الكلية. في البلاد العربية يسمون الفاكولتي يسمونها كلية. But here they call it faculty or department or something like this. But there every section they call it, يعني في الجامعة فيها عدد من الكليات. كلية الطب، الصيدلة، التمريض، الهندسة. أيضا هناك كلية الشريعة مثلا. Where you study شريعة لو the Quran حديث and كلية اللغة العربية، كلية الآداب literature you study اللغة العربية or other languages، كلية الحقوق when you study law. These are other colleges. Now here we have, I'd like everyone to look at this sentence. أنا أدرس الطب في كلية الطب سأعمل طبيبا إن شاء الله. Now to understand the structure here, the grammatical structure. يعني عندما تتحدث ماذا تدرس؟ ماذا تدرس؟ Then you say أنا أدرس الطب. أنا أدرس الهندسة. أنا أدرس الصيدلة. أنا أدرس التربية. أنا أدرس الشريعة. أنا أدرس الحقوق. أنا أدرس الطيران and so on. So the name of the college so comes after أدرس. طب أدرس الطب. صيدلة أدرس الصيدلة. حقوق أدرس الحقوق. تربية أدرس التربية and so on. Then you say where. And these two must be the same. Okay? So, أنا أدرس الطب في كلية الطب. أنا أدرس الهندسة في كلية الهندسة. أنا أدرس الطيران في كلية الطيران. أنا أدرس التمريض في كلية nursing. أنا أدرس الهندسة في كلية هندستي. أنا أدرس الطيران في كلية أنا أدرس التربية في كلية تربيتي. So both of them. So when you talk about what you are learning, الاسم بعد كلمة أدرس and الاسم بعد كلمة كلية must be the same. الآن سأعمل. Here the job or the occupation professional will be from this. سأعمل طبيبا. طب طبيبا. هندسة
مهندساً. تمريض ممرضاً. تربية معلماً. شريعة قاضياً ممكن. شيخاً إماماً عالماً. Okay. What we have is صيدلة. صيدليا. حقوق لو محاميا. محاميا. نعم. So most of the words, this word in a way similar. Some colleges know, like تربية معلما. الحقوق محاميا. And so now all these sentences here, you'll find every student talking, يعني كل طالب يتحدث أين يدرس؟ يتحدث ماذا يدرس؟ أين يدرس؟ ماذا يريد أن يكون في المستقبل؟ إن شاء الله. And الحمد لله as Muslims, when you talk about these things, you must say, إن شاء الله. As Allah سبحانه وتعالى said, ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أي شاء الله. نقرأ الآن الدرس. من كتاب أساسي بين شاء الله أنتري. عندي سؤال. So the only difference in the first جملة and the second is is طب منصوب and طب مجرور. Because of the preceding word. Second one is مضاف إليه. This is مضاف إليه. أنا أدرس الطب. نعم. في كلية الطب. مضاف إليه. مضاف إليه. And the second one is مضاف إليه as well. Second one is مضاف إليه. This first one منصوب مفعول به. The first one, the word الطب في the first مفعول به. And the second one الطبي مضاف إليه. الآن أنا أقرأ وأنتم تردون إن شاء الله. بسم الله. الحوار الثاني. الطالب الأول: ماذا سنعمل بعد الدراسة؟ ماذا سنعمل بعد الدراسة؟ أنا أدرس الطب. أنا أدرس الطب في كلية الطب. في كلية الطب سأعمل طبيبا إن شاء الله. سأعمل طبيبا إن شاء الله. الطالب الثالث: أنا أدرس الصيدلة. أنا أدرس الصيدلة في كلية الصيدلة. في كلية الصيدلة سأعمل صيدليا إن شاء الله. سأعمل صيدليا إن شاء الله. أنا أدرس التمريض. أنا أدرس التمريض في كلية التمريض. في كلية التمريض سأعمل ممرضا إن شاء الله. سأعمل ممرضا إن شاء الله. أنا أدرس الهندسة. أنا أدرس الهندسة في كلية الهندسة. في كلية الهندسة سأعمل مهندسا إن شاء الله. سأعمل مهندسا إن شاء الله. أنا أدرس الطيران. أنا أدرس الطيران في كلية الطيران. في كلية الطيران سأعمل طيارا إن شاء الله. سأعمل طيارا إن شاء الله. أنا أدرس التربية. في كلية التربية سأعمل مدرسا إن شاء الله. سأعمل مدرسا إن شاء الله. الآن we'll start from الطالب الثاني، الثالث، الرابع، الخامس. I ask ماذا سنعمل بعد الدراسة؟ أنا أدرس الطب في كلية الطب سأعمل طبيبا إن شاء الله. نعم ما شاء الله. وفقك الله. وأنت يا أخي؟ أنا أدرس الصيدلة في كلية الصيدلة سأعمل صيدليا إن شاء الله. إن شاء الله. وفقك الله. وأنت يا أخي؟ أنا أدرس تمريض في كلية تمريض سأعمل ممرضا إن شاء الله. ما شاء الله.
أنا أدرس الهندسة في كلية الهندسة سأعمل مهندسا سأعمل سأعمل مهندسا إن شاء الله وفقك الله. أنا أدرس طيران نعم طيران في كلية الطيران سأعمل طيران سيارا طيارا أنا أدرس التربية في كلية تربيتي سأعمل مدرسا إن شاء الله إن شاء الله. So الآن واضح how you talk about this. So أنا أدرس then you say the subject في كليتي would be the same subject سأعمل طبيبا مهندسا طيارا as you like. طيب الآن الحوار الثالث here talking about schools and we have mainly here three or four new words. الآن when we talk about the job, so there is two common words they use it for the job. So one of them مهنة and the other one is وظيفة. And from وظيفة comes the word موظف. موظف في البنك. نعم. So مهنة means occupation and can means job or professionality. All of them you can translate it to مهنة. وظيفة job. Because you can be in some places you can be a doctor but you work as a teacher. So it is not مهنة actually. It is وظيفة here. Yeah. Becomes وظيفة. It is only job. So, but here in the lesson they talk about المهنة. So المهنة can be معلم, can be, we spoke about them. مدرس. مهندس. ممرض. طبيب. طبيب. مؤذن. إمام. شيخ. And so on. مفتي. نعم. تشتي. الآن, if someone, he is a teacher, so مدرس. المؤنث مدرسة أو معلمة يؤلم so, مؤلم actually the root is teaching يؤلم يؤلم الكتاب نعم نعم so درس يدرس مدرس علم أو علم يعلم معلم درس يدرس مدرس علم يعلم معلم both of them means the same thing. الآن when you are a teacher in a school, so we know there is in the schools there is different levels. There is different levels. So the first level they call it الابتدائية. Every level they call it مرحلة. مرحلة. What they call it? مرحلة. مرحلة. The first one they call it المرحلة الابتدائية. في الدول العربية in other countries then there is المتوسطة. And الثانوي. So الابتدائية يعني meaning the primary junior school. المتوسطة we don't have it but it can be high school or from 7 to 9 year 7 to 9. الثانوية secondary schools. So if I meet a مدرس I say to him في أي مرحلة تدرس؟ أدرس في المرحلة الابتدائية
or أدرس في المرحلة المتوسطة or أدرس في المرحلة الثانوية. We'll say them again. في أي مرحلة everyone في أي مرحلة تدرس؟ في أي مرحلة تدرس؟ أدرس في المرحلة الابتدائية. أدرس المرحلة الابتدائية. أدرس المرحلة المتوسطة. أدرس المرحلة المتوسطة. أدرس المرحلة الثانوية. أدرس المرحلة الثانوية. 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 أدرس المرحلة الابتدائية. أدرس المرحلة الابتدائية. Everyone, روس أنت مشغول. أدرس المرحلة المتوسطة. أدرس المرحلة المتوسطة. أدرس. أدرس المرحلة. المرحلة. المتوسطة. المتوسطة. المتوسطة means in the middle. الله سبحانه وتعالى said وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. شكلنا أدرس المرحلة الابتدائية. ابتدائية. So why don't we say so in that construct both of them are in so can we say أدرس في المرحلة الابتدائية. أدرس المرحلة الثانوية. أدرس المرحلة الثانوية. ثانوية. نعم. So ثانوية secondary متوسطة in the middle ابتدائية junior school or elementary school or primary school. They call it different names. Now when the discussion between women, نساء, usually they go to the family. So they will ask, do you have children? هل لك أطفال؟ Now I'd like everyone to understand this لك لك له. Now لا belongs. So belongs. So هل لك؟ Do you belong? هل لك؟ هل له؟ هل لها؟ And I say لي. The answer لي. So لك لك له لها لي. We use لك or لك له لها لي when we talk about family. When we talk about family. Family. Human. When we talk about objects, we say عندي or عندك here. So I can say هل عندك سيارة؟ هل عندك سيارة؟ هل عندك كتاب؟ هل عندك بيت؟ هل عندك حصان؟ I don't say هل عندك ولد؟ هل عندك صديق؟ I say هل لك. So I say هل لك أخ؟ نعم لي أخ. Or لا ليس لي أخ. هل لك أخ؟ نعم لي أخ. Or لا ليس لي أخ. Or لا لي أخت. So I can answer it in three ways. It depends on my situation. So I say هل لك أخ؟ You answer. If you have نعم لي أخ واحد or أخوان or ثلاثة إخوة أربعة إخوة خمسة إخوة ستة سبعة إخوة. Say as you like. I can say لا عندي سيارة. Now if you don't have so you can and you have only sister so you say لا لي أخت واحدة. لا لي أخت واحدة. أخت واحدة. أو if you don't have لا ليس لي أخ. لا ليس لي أخ. لا ليس لي أخ. So use ليس تا
تنقيد نفي ليس لا ليس لي أخ. So I'll ask you now. You can answer as you like. I'll ask everyone who you سأسأل كل واحد مرة مرتين. I haven't still understood the lack of it. Can you explain them? Do you have? No. The whole life or with family? No. People. When we talk about family, we use لك. When we talk about object, we use عندك. Okay. Okay. Yes, sir. No. هل لك أخ؟ نعم. لي أخ واحد. ما شاء الله. هل لك أخت؟ نعم. لي أخت. واحدة؟ لا. اثنتان؟ لي أختان. لي أختان. أختان. نعم لي أختان. نعم. هل لك زوجة؟ لي. نعم. After هل نعم ولا فعل. هل لك زوجة؟ نعم لي زوجة واحدة. So far. طيب. إن شاء الله أربع زوجات. إن شاء الله. نسأل الله أن يرزقك بأربع زوجات. أسأل الله أن يرزقك يا أبا مريم بأربع زوجات. And it will be on the YouTube now. Okay. أنت يا ياسر. هل لك زوجة؟ لا. لست زوجة. ليس لي زوجة. ليس لي زوجة. Okay. When we say لا. No. Say لا. ليس لي. لا ليس لي. Again. هل لك زوجة؟ لا ليس لي زوجة. نسأل الله أن يرزقك بزوجة صالحة. آمين. أنت يا أخي هل لك صديق؟ لا. هل لك صديق؟ صديق. فريندز. نعم لي صديق قصير. أصدقاء. أصدقاء. نعم لي أصدقاء كثيرون. من؟ لي أصدقاء كثيرون. طيب هل لك ابن؟ لا ليس لي ابن. Okay. Now you can, if you don't have, you can answer it by saying لا and then you see something alternative. So if I ask you about أخ and you don't have, but you have sister, yes. You say لا لي أخت واحدة. هل لك ابن؟ لا لي بنت واحدة. هل لك بنت؟ لا لي ابن واحد. Okay. So this is how we use هل. الآن في الدرس الأخت هذه زينب قالت هل لك أطفال؟ قالت نعم لي أطفال. Now, what we'd like to ask about how many, again, we use? كم. كم. طفلاً. طفلاً. Remember the rule again. So, مفرد. نكرة. نكرة. منصوب. كم طفلاً؟ لك. كم طفلاً لك؟ كم طفلاً؟ لك. Then the answer, لي. خمسة أطفال. ستة أطفال، سبعة أطفال، ثمانية أطفال، تسعة أطفال. Now, I know some of you married, some of you not married, but pretend you that you are. So, and answer it the way that you wish to have. Just here, okay. Okay. كم طفلا لك؟ لي مئة طفلا. ما شاء الله. كم طفلا لك؟ ثلاثون. ما شاء الله. كم طفلا لك؟ ألف طفل. ألف طفل. ما شاء الله. والله يا أخي يا طيب. That's الحوار الثالث. Talks about المهنة and المرحلة and talks about الأطفال. Children. And the last bit is the same. هل تحبين عملك؟ نعم أحب عملي. So, المذكر هل تحب عملك؟ المؤنث تحبين عملك. And that's it for الحوار الثالث. الآن نقرأ الحوار إن شاء الله.
الحوار الثالث. بسم الله. زينب: أنا مدرسة، ما مهنتك؟ أنا مدرسة، ما مهنتك؟ أنا مدرسة أيضا. أنا مدرسة أيضا. في أي مرحلة تدرسين؟ في أي مرحلة تدرسين؟ أدرس في المرحلة الابتدائية. أدرس في المرحلة الابتدائية. وفي أي مرحلة تدرسين أنت؟ وفي أي مرحلة تدرسين أنت؟ أدرس في المرحلة المتوسطة. أدرس في المرحلة المتوسطة. هل لك أطفال؟ هل لك أطفال؟ نعم لي أطفال. نعم لي أطفال. كم طفلا لك؟ كم طفلا لك؟ لي خمسة أطفال. لي خمسة أطفال. هل تحبين عملك؟ هل تحبين عملك؟ نعم أحب عملي. نعم أحب عملي. أنا أحب عملي أيضا. أنا أحب عملي أيضا. ما شاء الله. أوكي. الآن أبو مريم ودروس. أنا مدرسة. مدرس ما؟ مدرسة. With full respect, we know you, that you are male, mashallah. But just for the lesson. أنا مدرسة، ما مهنتك؟ أنا مدرسة أيضا. في أي مرحلة تدرسين؟ أدرس في المرحلة الابتدائية. وفي أي مرحلة تدرسين أنت؟ أدرس في المرحلة المتوسطة. أنا أحسن. هل يو كريم؟ هل لك أطفال؟ هل لك؟ هل لك أطفال؟ نعم لي أطفال. كم طفلا لك؟ لي خمسة أطفال. هل تحبين عملك؟ نعم أحب عملي. أنا أحب عملي أيضا. ما شاء الله. أوكي. أنا مدرسة، ما مهنتك؟ أنا مدرسة أيضا. في أي مرحلة تدرسين؟ أدرس في المرحلة الابتدائية. وفي أي مرحلة تدرسين أنت؟ أدرس في المرحلة المتوسطة. هل لك أطفال؟ نعم لي أطفال. كم طفلا لك؟ لي خمسة أطفال. هل تحبين عملك؟ نعم أحب عملي. أنا أحب عملي أيضا. واضح يا أخوان؟ نعم واضح. الآن نأتي إلى المفردات، نقرأ كل كلمة مرتين إن شاء الله. طفل. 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 أطفال. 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 مستشفى. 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 شركة. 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 كلية الطيران. كلية الطيران. كلية الطيران. كلية الطيران. كلية الصيدلة. كلية الصيدلة. كلية الصيدلة. كلية الصيدلة. كلية التمريض. كلية التمريض. كلية التمريض. كلية التمريض. كلية الهندسة. كلية الهندسة. كلية الهندسة. كلية الهندسة. يدرس. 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 طيار. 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 ممرض. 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 صيدلي. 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 المرحلة الابتدائية. المرحلة الابتدائية. المرحلة المتوسطة. المرحلة المتوسطة. واضح يا أخوان المفردات؟ نعم. الصيدلي is pharmacist.
نعم. Is there a name Seder in Arab countries? Is there a name Seder? Sayyid Ali? Yeah. No, that's Sayyid Ali. Not Sayyid Ali. Sayyid Ali. Okay. نكتفي بهذا القدر الآن. We'll continue inshallah after the break.